وَإِن تَكُنْ غَيْرَ ذَلِكَ فَشَرٌّ تَضَعُونَهُ عَنْ رِقَابِكُمْ. فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم اس نے جنازے جلدی بکنے، جلدی غسل آئیے دیر مدار ہے، غسل بھی دیے، کپنے بکنے برتی جنازے نماز بھی دیے، بری دفن کنے گشتے اگر شر نیکی صالحی مردمی بیتا آئیے شما شرنی جاگے یا بر گئے، آئیے شما جنت بر گئے، جنت آئیے قبر وستا آئیے قبر ایک باغی بیتے جنت ہے. اگر نیکی بدی مردمی بیتا بدکاری بیتا شما جان چھٹتے بھرے دور دے کل تو کا گڑا باقی مردم جلدی بکننتے جنازہ دیر مدارا چاہیے غلطی چیز سے. بعض مردم مننے اگر کی دمیدی گشتے صبر کرنے باندھا اگر پوچھی فلان مردمی مشکتا چی پیدا کے، اگر فلانی امریکہ چی کہتے ہیں، اگر فلانی امارات چی پیدا کے، یہ غلط ہے، یہ غلط ہے. جنازہ انچو دارک مبی شر نہیں، یہ سنت خلاف ہے. او میری دوستہ سنت امیشی کہ امی ملکہ میریت تے امی ملکہ دفن کنک بھی اما ملکہ میت مو اما ملکہ دفن کنک بھی دیتے چستی مکہ مبری دیگی جاگی یا چی اولی چیز اگر تو چستی بکنے دیر لگ گیتے داکہ تو بیاری دیگے ملکیا اگر وطی ملکہ بیاری دیر لگ گیتے سنت خلاف ہے. نبی صلی اللہ علیہ وسلم سے جلدی جنازہ برے. اور دومی چیز غزوت احدہ وحدی کے ہفتاد صحابی شہید کنک بیتے مردم وتی میتاں زیرن تے لوٹا کجا بیرن تے بقیعہ احد بقیعہ تی شک نزدیک کے آکے شتا مدینہ آئی جتے گا صحابہ مردم وتی یمی جنازہ زیرن تے لاشا زیرہ لوٹا برن تے بقیعہ دفنش بکنا گوڑا نبی صلی اللہ علیہ وسلم امر دنتے گوشتے درست جنازہ بیارے امدہ کے مرتگا امدہ دفنش بکنے امی جاگیا کے مرتگا امدہ دفنش بکنے. یہ حدیث روایت کتا اصحاب السنن مثلا سنن ترمذیہ ہستے، ابن ماجہ، نسائیہ، ابو داود حدیث ہستے. و جابر بن عبداللہ چو فرمائنی تو حدیثہ گوشتے وحدی منی کے پت کے شہید کنگی بیتا ما زورتا ہوتی پت خوشتر سرا کتا ما لوٹتا ببرنی منی پت او منی ناکو گوشتے شہید کنگ بیتگا منی ماتا خوشتر سرا کنائنتگا کہ ما ببرنی امودہ بقیعہ دفنش بکنی ناکو خال بزا ای ماتے برات چے بلوچی دوستا ناکو بشگی خال گوشتے من خال وفات کنگ بیتا خال بزا ماتے برات شہید کنگ بیتا وائی پت گوشتے ہوشتر سرا کتگانتے لوٹا ببرانتے دفنش بکنا. نبی صلی اللہ علیہ وسلم امر داتا کہ بیارتے ہمیں جاگیا ہم پدا دفنش بکنے گوشتے پدا ما واپس برتگا ہما جاگیا کہ جنگ جتک شہید جتگا امود ہما دفن کتگا. یہ روایت کتل بیحقیہ فصحیح سندہ گوڑا سنت ہمشی آ جاگیا مردم میریتے امود دفن کنک دی چستی مکنے مبرتی دیگے ملکا. او یہ احکامہ چی ونزوستا ایو وام دیاگ ببان میت ہے وام جلدی دیاگ ببانتے اگا ایو وام پرے ایو وام دیاگ ببان. چی حدیث ہستا ابن ماجہ و مسند امام احمد روایت قتل بیحقیہ نبی صلی اللہ علیہ وسلم صحابی سعد بن الاطول یہ گوشتے من برات وفات کا من برات وفات کا گوشتے من برات کر رہا 600 درہم دیتے زر آئیے 600 درہم بیانتے و آئیے چوک بھی ہستے من براتا گوشتے وحدی کہ من براتا وفات کتا من لوٹا میں زرہ چوکانی بھی دیا. وڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشتا ان اخاک محبوس بدینه فاذهب فقضی گوشتے نبی صلی اللہ علیہ وسلم گوشتا تی برات جنت داخل نبیتا منہ بیتا جنت داخل بے گا چیا گوشتا یہ وام کرے گوشتے تی براتا وام پہ جنت داخل نہیں تی برات جنتا چی منہ بیتا برو تی برات واما بدے گوشتے منشتا گا تی برات وام داتا گا پتہ گڑا اتکا نبی صلی اللہ علیہ وسلم کرم گوشتا یا رسول اللہ من درو وام داتا گا مگر 2 دینار پیسر دینار چیا گوشک بیتا سفرے ٹوکرا دینار گوشک بیتا چیا این زر امی بیتا گا سفرے ٹوکر عربی اکشنتی دینار و درہم نگرائی ٹوکر بیتا گا
گوشت دو مگشت یا رسول اللہ من درو وام داتگا مگر 2 دینارا یا جنین گوش گئی کہ تئی براتا منی 2 دینار پہ بیتا ای ہچ دلیل نہیں کہ منی براتا یہ کرا وام زرتا گوشت نبی صلی اللہ علیہ وسلم گوشت راست گوشی برو ذرانی بدے جنین راست گوش گئی برو ذرانی بدے گوشت گوڑا مشتگا ای زر داتگا یہ صحیح قرار داتا امام البانی اور صحیح جامعتو کا حدیث گوڑا منی دوستا مردم درو چیزا چی پیسر بروتے ای واما بدا امی زر ای میراث ہستا جائز نہیں باہر کنک ببنتی دا کہ ای وام دیکھ ببا مثال اگر کہ میریتے ای 10,000 ہستے 10,000 دینار 10,000 روپے ہستے لوگا ای زر پورے ہمیشہ اگر وفات کا ای ہمیچو وام پہ مثلا 10,000 دینار جائز نہیں 10,000 دینار ما ای وارثاں بھی دیے اولی چیز ای وام دیکھ بھی ای وام امین چکا اگر چیزیں بچتے رندہ ای وارثان دیکھ بھی اگر ہچ نہ بچتے برے ای وام دیکھ بھی چیا جنت داخل نہ بچتے دا کہ ای وام دیکھ نہ با دا کہ ای وام دیکھ نہ با جنت داخل نہ بھی او چیز جائز مردمان وسطا مردم کے مرتا ای مردمان وسطا چیز جائز بکننت میتا گو اولی چیز جائز ہے اگر مردم مرتا چادری پھیرے آئیے مثلا دیما پچکنا چارنتے یہ جائز ہے پروانی اس تے چاہے بعض مردم سوچتے کہ جائز نہیں پروانی یہ چیزا مردم مرتا میت چادر آئیے دیما پھیرے کمبلے پھیرنتے ہرچی پھیرنتے پروانی آئیے مردم کھائیں دیما پچکنا چارنتے چاہے حدیث ہستن جابر بن عبداللہ ہے مجھتے وادی منی پت شہید کنک دیتا جابر بن عبداللہ پت منی دوستا صحابی بتا عبداللہ بن حرام نامی بتا قضوة احد شہید کنک دی اللہ تبارک و تعالی ایہما برکتا بغیر واسطہ ہے چی اللہ پیغمبر ایہما برکتا مثلا نبی موسیٰ بتا کلیم اللہ بتا میں نبی صلی اللہ علیہ وسلم بلے نہیں چوچے مردمے کہ اللہ ایہما برکتا مگر جابر پتا اللہ تبارک و وحدی کی شہید کنک بتا اللہ جوست ہوتا گشتے تو چیل لوٹے منی بندہ گشتے یا اللہ من لوٹا تو پتہ منا زندگ بکا من بروا دنیا پتہ شہید کنک ببانتی سبیزا پتہ تی نام وسط یا اللہ من شہید کنک ببان امی چیز تمنا کتا جابر بن عبداللہ ابن حرام جابر پتا اولی مردم بڑا امی بیتا کہ اللہ تبارک و تعالی یا برکتا اذا بڑا حدیثہ گشکیں جابر بن عبداللہ گشتے وحدی منی پیت شہید کنک بیتا میں شوتگا ای کرو گشتے وتی پت منی پتا چو چادری اگر چیزی دیما بیتا میں چادر چست کتا گریتا وتی پت چارتا پتا پرداتا پتا چست کتا گریتا وتی پت چارتا بعض مردم گشتے منا مناح کتا نبی صلی اللہ علیہ وسلم منا مناح نکتا بس جائز ہے اگر جائز ما بیتے نبی مناح کتا گشتے نبی صلی اللہ علیہ وسلم منا مناح نکتا گشتے منی تریبی گو بیتا گو فاطمہ گریتا گی سک منی پت سرا بعضی گریتا گشتے نبی صلی اللہ علیہ وسلم گشتا گریوے اشارہ کا نگریوے عبداللہ بن حرام ملائکتا صاحب کتا یہ سارا ملائکتا گشتا یہ سارا صاحب کتا دانش ما یہ جنازہ چست کتا گشتے فاطمہ وستا نبی صلی اللہ علیہ وسلم گشتے یہ گوھار وستا گریوے اشار نگریوے اشار ملائکتا یہ سارا صاحب کتا ہوتی بانزلان گو داکی شما یہ جنازہ چست کتا بزن چشے فضل کرم بیتا عبداللہ بن حرام جابر پتا گوڑا یہ چیز جائز ہے اگر مردم آئی چادر دیر کنا دیمائی چارا وہ انچو ماغو ابو بکر بارا ہے صحیح بخاری ہے وحدی کے اکمت لوگا چے نبی صلی اللہ علیہ وسلم وفات بیتا آئی چادر دیر کو او بوسا داتی لحظی بشم ماغو بوسا داتی عربی اشار چوکی تی آئی پیشانی گا نبی صلی اللہ علیہ وسلم چادر دکتا آئی پیشانی کی چوکی تا اولی چیز ہمیں جائز ہے کیا یہ چادر دل کرنا چاہ رہے تھے اور دومی چیز گریوک جائز ہے میت سر آگا مردم گرے چیز جابر بن عبداللہ گشتے من گریتا رسول اللہ من مناہ نقتا وہ من اتریہ بھی فاطمہ گریتا و امیر اولا صحیح بخاریہ و مسلمہ حدیث ہستا وحدی نبی صلی اللہ علیہ وسلم چک وفات کرتے ابراہیم گرے نبی صلی اللہ علیہ وسلم گوڑا عبد الرحمن
ابن عوف بوشته يا رسول الله تو بيقري